یا در نلوگے شما رسول پاکا دخ کل ماخا دیدن دیرا کا وی دخ کل ماخا دیدن دیرا کا یا در نلوگے شما در نلوگے شما رسول پاکا وی دخ کل ماخا دیدن دیرا کا وی دخ کل ماخا دیدن دیرا کا دنیا دبادی دنیا دبادی مرگ را روان دے اوخ کے مساسی لن میں گریوان دے دنیا دبادی مرگ را روان دے اوخ کے مساسی لن میں گریوان دے لون میں گریوان دے لون میں گریوان دے یا داستا ملنگ یما داستا ملنگ یما نظر پما کا وی دخول ماخا دیدن دیرا کا وی دخول ماخا دیدن دیرا کا یا در نلوگے شما در نلوگے شما رسول پاکا وی دخول ماخا دیدن دیرا کا وی دخول ماخا دیدن دیرا کا بیاج میں بیائی حساب کتاب لا دیروار خطا یما سوال او جواب لا بیاج میں بیائی حساب کتاب لا دیروار خطا یما سوال او جواب لا سوال او جواب لا یا د میزان خواکی د میزان خواکی نظر پما کا وی دخول ماخا دیدن دیرا کا وی دخول ماخا دیدن دیرا کا یا در نلوگے شما در نلوگے شما رسول پاکا وی دخول ماخا دیدن دیرا کا وی دخول ماخا دیدن دیرا کا آدم بوائی چٹیر یری گما سخت ورزدا زکا جڑے گما آدم بوائی چٹیر یری گما سخت ورزدا زکا جڑے گم زکا جڑے گم زکا جڑے گم یا اللہ غصہ دے تجھے رضا کا وی دخول ماخا دیدن دیرا کا وی دخول ماخا دیدن دیرا کا یا در نلوگے شما در نلوگے شما رسول پاکا وی دخول ماخا دیدن دیرا کا وی دخول ماخا دیدن دیرا کا جدا منا کڑی در پال زانا در نلوگے شما ہوگا جانا نا پتے ذرا کی سبحان اللہ آواز ذرا کی پتے سے یا جدا میں ناکڑی طرف پالزانا
درن لوگے شما ہوگا جانانا ہوگا جانانا ہوگا جانانا ہوگا جانانا یا پدیدن مولا ہدایت شاکا ویدخول ماخا دیدن دیراکا ویدخول ماخا دیدن دیراکا یا درنا لوگے شما درنا لوگے شما رسول پاکا ویدخول ماخا دیدن دیراکا ویدخول